علیکم ناظرین، میں ہاں تہاݙے نال کائنات ملک۔ کیا حال ہن تہاݙے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ جی اسیں سرائیکستان ٹی وی دے نال میں حاضر ہاں جناب۔ اے سرائیکستان ٹی وی جیڑھا ہے، اے وسیب دے، سرائیکی وسیب دے سارے لوکیں واسطے۔ اتھاں جو اردو الیندے، پنجابی الیندے، سرائیکی الیندے، بلوچی الیندے، پشتو الیندے، یا سندھی الیندے، یا کوئی وی زبان الیندے، اے چینل تہاݙا ہے، صرف تہاݙا۔ ٹھیک ہے نا؟ ایندے وچ آ تے تساں اپݨے پسندیدہ پروگرام جیڑھے نا ݙیکھ سڳدو، فرمائش کر سڳدو۔ تہاݙے واسطے اساں خوبصورت تے رنگ بھرے پروگرام گھن تے ضرور حاضر تھیسوں۔ جی ہاں، بالکل جناب، ساݙے ہنے سرائیکستان ٹی وی دے وچ جناب تساں نیوز وی ݙیکھسو، خبرنامہ وی ݙیکھسو، جیندے وچ وسیب دے حوالے نال نیشنل تے انٹرنیشنل تے مقامی خبراں ہوسن۔ ایندے علاوہ تہاݙے واسطے مارننگ شو سوجھل سویر وی ہوسی، سوجھلا دے ناں دے نال دینی پروگرام وی ہوسی، ایویں انٹرٹینمنٹ دے پروگرام وی ہوسن۔ یقیناً تساں محظوظ تھیسو، تساں خوش تھیسو، تساں لطف اندوز تھیسو اپݨے پروگرام کوں ݙیکھ تے۔ میں وی امید رکھدی ہاں کہ تساں سرائیکستان ٹی وی واسطے جیڑھا ہے نا ݙیکھ تے خوش تھیسو، بلکہ نہ صرف خوش تھیسو، اپݨے دوستیں کوں وی ݙکھلیسو، لائک کریسو ساݙے پیج کوں، فیس بک پیج دے اتے، ٹویٹر دے اتے، یوٹیوب تے۔ تہاݙے لائک، تہاݙی پسند، تہاݙے جیڑھے کمنٹس ہن، او ساݙے واسطے حوصلہ افزا ہوسن کہ تساں ساݙے اپݨے سرائیکستان ٹی وی کوں کیڑھے طریقے نال ݙیہدو، کیا ہوندے کنوں تساں جیڑھا امید رکھدو کہ کیڑھے طریقے دے او پروگرام جیڑھے ہن تہاݙے واسطے گھن تے آون، ضرور ساݙے نال شیئر کریسو، ضرور ساکوں فون کال کریسو اور اپݨا جیڑھا ہے نا اپݨے خیالات دا اظہار کریسو۔ یقیناً، کیونکہ سرائیکستان ٹی وی، جیویں سرائیکی صوبہ ساݙی ضرورت ہے، ایویں سرائیکستان ٹی وی وی ساݙی ضرورت ہے، ساݙے وسیب دے لوکیں دی ضرورت ہے۔ اتھاں اساں ادب دے حوالے نال پروگرام تھیسن، انشاءاللہ سوہݨے سوہݨے پروگرام ہوسن، جتھاں ساݙے خواتین شعراء ہوسن یا مرد حضرات جیڑھے شعراء ہن، او اتھاں آ تے اپݨا سوہݨا کلام سݨیسن، اپݨی کتاباں ساݙے نال شیئر کریسن۔ اساں انہیں دے اتے ڈسکس کریسوں، تبصرہ کریسوں انہیں دے خدمات دے اتے۔ ایویں سوشل ورک they نال خواتین ہن یا ساݙے بھرا ہن، او کوئی نہ کوئی کارنامہ انجام ݙیندے پئن۔ ایویں سیاست دے حوالے نال جیڑھا نا کوئی نہ کوئی اپݨے خدمات سر انجام ݙیندا پئے۔ تے یقین کرو، اے جیڑھا چینل ہے صرف تہاݙے واسطے ہے، تہاݙے واسطے ہی لانچ کیتا ڳئے، بݨایا ڳئے۔ اتھاں آ تے تساں اپݨے مسائل شیئر کرو ساݙے نال، اپݨیاں جیڑھیاں صلاحیتاں ہن او آ تے تساں اتھاں شیئر کرو، پبلک دے سامݨے آنو، تاکہ اے تہاݙا خوبصورت پلیٹ فارم ہے۔ ایں پلیٹ فارم دے ذریعے تساں آپ کوں منوا سڳدو اپݨے وسیب دے وچ، اپݨے پاکستان دے وچ، نہ صرف پاکستان دے وچ بلکہ دنیا بھر دے وچ تساں جیڑھا نا اپݨی پہچان بݨا سڳدے وے۔ انشاءاللہ میں امید رکھساں کہ تساں اپݨے فون کال دے ذریعے ساکوں ضرور جیڑھا نا فیس بک دے پیج دے اتے اپݨے کمنٹس دے ذریعے تے یوٹیوب تے لائک they ذریعے ضرور تساں جیڑھا نا اپݨے جیڑھا نا اعتراف کریسو، اپݨی پسند پروگرام کوں کرݨ دا جیڑھا نا او تساں ضرور اظہار کریسو۔ ساݙے واسطے حوصلہ افزائی دی ڳالھ ہوسی، ساݙے واسطے خوشی دی ڳالھ ہوسی کہ اے تہاݙا پروگرام سرائیکستان ٹی وی جیڑھا ہے نا تہاݙے امیدیں تے پورا اترے۔ یقیناً میں وی دعا کریساں، تساں وی دعا کریسو ساݙے واسطے کہ اللہ پاک ساکوں اتنی ہمت ݙیوے، اتنی ساݙی ٹیم کوں حوصلہ ݙیوے، جرات ݙیوے اور اتنا جیڑھا ہے نا کم کرݨ دا انہاں اندر اتنا جذبہ جیڑھا ہݨ پیدا کیتا ڳئے، او مزید اڳوں تے ودھے تاکہ اساں تہاݙے واسطے سوہݨے توں سوہݨے پروگرام گھن تے آندے رہ ونڄوں۔ اتنا ہی تہاݙے نال ڳالھ کرݨی ہے۔ انشاءاللہ نویں پروگرام دے نال، نویں سوہݨے سوہݨے مہمانیں دے نال، وسیب دے سوہݨے سوہݨے مہمانیں دے نال اساں ولا حاضر تھیسوں انشاءاللہ۔ اے سرائیکستان ٹی وی صرف تہاݙے واسطے ہے، اے یاد رکھائے صرف تہاݙے واسطے۔ اور اتھاں آؤ تساں، گلوکار ہو، اداکار ہو، شاعر ہو، سیاستدان ہو، سوشل ورک ہو، صحافی ہو، کوئی وی ہو، آؤ، تہاݙے واسطے پلیٹ فارم ہے۔ اے طالب علماں واسطے وی ہے، جیڑھے اسٹوڈنٹ ہن انہاں واسطے وی ہے، ساݙے انہاں ٻالیں واسطے وی ہے جیڑھے کھلاڑی ہن۔ یقیناً اے تہاݙے واسطے ہک مکمل جیڑھا نا اے چینل جیڑھا نا تہاکوں مہیا تھیسی انشاءاللہ، اور تساں خوش تھیسو کہ واقعی اے تہاݙے دل دے، ہنے جذبات دے، ہنے سوچیں تے خیالات دے مطابق ترتیب ݙتا ڳئے۔ اور میں امید وی رکھساں کہ جیڑھے وی نوجوان، جیڑھا ساݙیاں بھیݨیں، ساݙے بھرا، ساݙے ٻال، کوئی وی کہیں وی شعبے اچ کہ کوئی وی انہاں اندر صلاحیت رکھدن، او آون، ساݙے پروگرام اچ شامل تھیون، بطور مہمان آون، بطور ٹیم آون، جیڑھے وی انہاں کوں کوئی وی ایندے اچ مطلب آرٹ دے شعبے اچ انہاں کوں اگر عبور حاصل ہے تو ضرور آون۔ اے پلیٹ فارم سرائیکستان ٹی وی تہاݙے واسطے ہی ہے اور ہر ویلے ایندے دروازے کھلے رہسن۔ ہݨ میکوں ݙیسو اجازت، انشاءاللہ نویں پروگرام دے نال ول حاضر تھیساں۔ ہوں ویلے تک اجازت، اللہ حافظ۔